مراگش پنت مروارد انت۔ گندوکیں چم و گوشداروکیں گوشاں برجان بلوچ ءِ سلام سر بات انت۔ یک زانتکارے گوشیت کہ یک کر بئیگ و زہر گرگ ءِ میانجیا مزنیں پرک و دگری ہست انت۔ اے گپ راستے کہ من وتارا چہ بازیں مردمیا یک کر کتگ، بلے گوں آہاں زہر نیاں۔ سلامت بات ئے۔ یک کواسے گوشیت کہ گرک ءِ چکا وہدے کچکے دیست، گڑا چہ وتی پتئی جست کت کہ ابا، رنگ و ڈولا اے مئے وڑا انت؟ پتا پسو دات، ہئو منی چک، اشاں ہر وہدے گندئے بتچ۔ پرچے کہ ما ہرچ بزگی دیستگ، سبب ہمے بیتگ انت کہ رنگ و ڈولا اے مئے وڑا بیتگ انت، بلے چما نہ بیتگ انت۔ سلامت بات ئے۔ یک کواسے گوشیت، تئی گپ و ہبر بے ارزشت بنت، اگاں گوں تئی کردا سیادی مہ کن انت۔ سلامت بات ئے۔ یک شہزانتے گوشیت، ہچ کس دو دیمیں مردم ءِ پلہ مردی ءَ نہ کنت، ابید چہ دو دیمیں مردم ءَ۔ ہچ کس ظالم و زوراک ءِ پلہ مردی ءَ نہ کنت، ابید چہ ظالم و زوراکیں مردم ءَ۔ ہچ کس آجوئی ءِ پلہ مردی ءَ نہ کنت، ابید چہ آجو پگریں مردم ءَ۔ اے گپ ءِ نیام ءَ ہرکس زانت کہ کسہ کجا نیمگ ءَ اوشتاتگ۔ سلامت بات ئے۔